آئے ودن، او ݙیکھو کتے کوں تساں کوں ݙر لڳدے۔ اے سامݨے تساں ݙیکھ سڳدے وے، او کتا، او اتھاں سامݨے کھڑے، ٹھیک ہے نا؟ لیکن انہیں کنے ساکوں، میکوں خوب خوب ݙر لڳدے۔ میں سپیڈ پکڑیندا، جیڑھے کتے آ ویندن نا، میں دھرک ویندا۔ کتے کنے زوردار ݙر لڳدے۔ پچھے ہݨ کتے وی نکھتے ودن، اساں تہاکوں ݙکھلیندے پئے سے موسم صورت حال ݙکھائے سے، بارش زوردار تھئی ہے۔ جتے اتھاں کیوں چاتا کھڑی؟ بلا، اچھا گندا بلا، اچھا کھڑے تھیا۔ زارا، کیا ہے بابا؟ لملی بھیݙا، لملی بھیݙا، کیا تھی ڳئے تہاکوں، ہیں؟ کیا چور ہے، کیا ہے؟ کون توڑی پئے ݙیکھا؟ اے، اے چور لک ڳئے، لک ڳئے، لک ڳئے، لک ڳئے۔ چور، چور۔ السلام علیکم دوستو، میں صدیق بلوچ تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل میرے اپݨے ہی ناں تے۔ دوستو، امید کریندا سارے دوست بخیر و عافیت نال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستوں کوں ہمیشہ خوش رکھے، سلامت رکھے۔ پیارے دوستو، اڄ تہاکوں میں ݙساواں صبح صبح دا حال۔ اڄ تھئی ہے بارش، رات ساری بارش ہے، ساری رات بارش چلدی رہ ڳئی، وسدی رہ ڳئی، برسدی رہ ڳئی، ایویں ایویں خوب۔ اے ݙیکھو صبح صبح the time ہے پیا ماشاءاللہ۔ اور اڄاں تک وی اتے ݙیکھ سڳدے وے تساں بادل ہن پئے اور بارش زوردار تھئی ہے۔ اے گھر دے وچ صورت حال ݙیکھ گھنو اور ایویں بارش تھئی ہے، ایویں پئی تھئی ہے حد کنے زیادہ۔ اے میرے درخت ݙیکھ گھنو، درخت پاݨی پی کے فل تھئے کھڑن۔ اور اتھاں ہک درخت ہا، اتھاں سریں ہا، او تھیندا نہ پیا، میں کٹا سٹے، منڈھوں ختم تھی چکے۔ اور ہݨ تہاکوں ڄل کے میں ݙکھلیندا ٻاہروں دا صورت حال کہ ٻاہروں تالاب بھرے کھڑے ہوسن، بالکل ایویں ایویں بند بھرے کھڑے ہوسن۔ تہاکوں میں ݙکھا سڳدا کہ اے گھر دا صورت حال وی اندر دا، اور ٻاہر تہاکوں ݙکھلیندا کہ ٻاہروں کیا صورت حال ہے۔ بارش تھئی ہے، خوبصورت بارش تھئی ہے، اور ساری رات بارش وسدی رہ ڳئی، ساری رات بارش وسدی رہ ڳئی ہے۔ اے سارا تھیا کھڑے وے ٹماٹر، چھوٹا چھوٹا ٹماٹر، اے سارا ٻیر دا ٻوٹا ہے وے، اور اے جیڑھا نا درخت پاݨی کنے فل تھئے کھڑن۔ بارش جو تھئی ہے، پاݨی ݙیوݨ دی ضرورت کائنی، بارش خوب تھئی ہے اور سارے درخت فل تھئے کھڑن۔ ہݨ تاں میں تے بسو، ڄل بسو، ڄلو ٻاہر، ٻاہر ڄل ݙکھاؤں، بارش دا صورت حال ݙکھاؤں۔ ڄل دھرک، دھرک اڳوں، سپیڈ پکڑ، سپیڈ پکڑ۔ آہا ہا ہا ہا۔ ٻاہروں بارش دا صورت حال ڄل ݙکھاؤں بسو، بارش زوردار بارش تھئی ہے، آؤ۔ تاں ہݨ ڄلدے پئے سے ٻاہر، اے بارش دا صورت حال ڄل ݙکھیندے سے کہ کیویں بارش تھئی ہے۔ ساری رات بارش آئی، زوردار بارش ہے، اللہ معافی ݙیوے۔ توبہ، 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 اے ڳلی دا صورت حال ݙیکھو، توبہ، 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 اللہ تو معافی ݙے۔ اتنی بارش تھئی ہے، اتنی بارش تھئی ہے، پر تالاب بھرے کھڑن پاݨی دے۔ اے ݙیکھ گھنو صورت حال تساں، خوب ساری رات بارش وسدی رہ ڳئی ہے۔ اے تساں ݙیکھ گھنو، تالاب بھریج ڳئے زوردار، اور چکڑ ہی چکڑ ہے۔ ساݙا کالونی، ساݙا محلہ ایہو جیہا ہے، جیلے بارش تھیوے پچھے رستہ نہیں تھیندا، ہک مہینہ پورا رستہ نہیں بݨدا۔ اے تساں توڑ توڑ ݙیکھ سڳدے وے، ڳلی دا صورت حال ݙیکھو، اے ݙیکھو پاݨی، بارش، موٹر سائیکل والے عذاب بھوڳیندن۔ اور اے صورت حال تساں ݙیکھ سڳدے وے۔ اتنی بارش ہے کہ ساری رات اے بارش وسدی رہ ڳئی۔ پکے مکان جیڑھے نا، او تاں ٹھیک ہن، لیکن جتھاں جتھاں جیندے کچے مکان نا، او شودے ترل ڳئے۔ کچے مکان والے او بارش نہیں کھڑدی، بارش وسدی رہ ویندی ہے۔ اور انہیں تے مکان جیڑھے کچے ہوندے ہن، او بارش کوں برداشت وی نہیں کر سڳدے۔ حالی تک وی تساں ݙیکھ سڳدے ہو، کالے کالے بادل چھائے کھڑے ہن اور بارش اڄے تک وی اوویں بݨیا کھڑے۔ اے ساری رات بارش وسدی رہ ڳئی ہے۔ ڳلی دا صورت حال تساں ݙیکھ سڳدے وے کیویں بݨیا کھڑے، چکڑ ہی چکڑ ہے۔ ایݙو بسو زہرا نکل آئی ہے، بسو زہرا نکل آئی ہے۔ آپ ڈھے پاسے خیال کر۔ سلامت رہو۔ پیارے دوستو، سردی زور ہے، زوردار سردی ہے۔ اساں ٻاہر نکل آئے سے اور ݙکھلیندے پئے سے تہاکوں موسم دا صورت حال۔ پر او کتے آئے ودن، او ݙیکھو کتے کوں تساں کوں ݙر لڳدے۔ اے سامݨے تساں ݙیکھ سڳدے وے، او کتا، او اتھاں سامݨے کھڑے، ٹھیک ہے نا؟ لیکن انہیں کنے ساکوں، میکوں خوب خوب ݙر لڳدے۔ میں سپیڈ پکڑیندا، جیلے کتے آ ویندن نا، میں دھرک ویندا۔ کتے کنے زوردار ݙر لڳدے۔ پچھے ہݨ کتے وی نکھتے ودن، اساں تہاکوں ݙکھلیندے پئے سے موسم صورت حال ݙکھائے سے، بارش زوردار تھئی ہے اور ساری رات بارش وسدی رہ ڳئی ہے۔ ہݨ سردی لڳی پئی ہے، میں تے بسو ویندے پئے سے۔ اڄ دا ولاگ اور اڄ the video تساں ݙیکھ گھدے، صرف تہاکوں ݙکھاوݨا اساں صرف بارش ہا، بارش دا صورت حال ݙکھاوݨا ہا۔ بس ایندے بعد امید کردا تہاکوں اڄ دی ویڈیو بہت پسند آسی۔ بارش تساں ݙیکھو سارے پچھوں، اے بیک سائیڈ تساں ݙیکھ سڳدے وے کہ جیویں سمندر ہووے، سمندر دے ادھ وچ اساں کھڑے ہوں، نظارہ ایویں ہے اور خوبصورت نظارہ ہے۔ امید کردا ویڈیو تہاکوں پسند آئی ہوسی اور ملسوں نیکسٹ اچھی ویڈیو تے۔ فی الحال اجازت، اللہ حافظ۔